Bismillahirrahmanirrahim. Bonjour tout le monde. Donc, alors, on reste avec notre test d'évaluation diagnostique. كيف ما قلنا تيست يعني اختبار للتقويم يعني ديagnostic باش نشوفوا المستوى ديال التلامذ ديالنا. ما عرفتش أنا أنا تنظن باللي النص ماشي سهل. جو سي با، ما عرفتش بالنسبة ليا أنا كنظن باللي بالنسبة للسنة الثانية نص ماشي بسيط باش يستوعبوه التلامذ ديال السنة الثانية إعدادي، بالمصطلحات ديالو بالمسائل ديالو. مي سي بيان أنا قريت عليكم النص، كنتمنى أنني نكون فدتكم. بالنسبة للتلامذ اللي تمكنوا من أنهم يستوعبوا هذا النص هذا بلا مساعدة، فتبارك الله عليكم، يعني تبارك الله عليكم. دونك يعني vous avez un très bon niveau. التلميذ في السنة الثانية اللي غادي يقدر يقرا هاد التكست هذا ويفهمو كيف ما شرحتو ليكم ويستوعبو بشكل جيد، فبرافو، برافو، شابو، شابو، باسكو سي يعني راه هذا معنيتو أنه يعني هاد التلميذ هذا عنده نيفو طالع بزاف في اللغة الفرنسية. دونك الوغ قرينا النص، شرحنا النص، فهمنا النص، ياك؟ إذن غننتقلو دابا لا كومبريهنسيون دو l'écrit. compréhension de l'écrit. نورمالمون خصهم يديرو compréhension de texte، يعني فهم النص. compréhension de l'écrit ça veut dire فهم المكتوب، écrit. Bon, alors ça veut dire quoi؟ يمكن ربما سهوا أو alors je lis le texte et je comprends et je réponds aux questions suivantes. Je lis le texte. أقرأ، je lis يعني أقرأ le texte النص. فين كنقرا دابا انا؟ لا تولي عاوتاني تقول لي، حيت كاين اللي تيقول لي راه انت كتقرا وما عرفناش فين كتقرا. جو لي لو تكست يعني اقرا، يعني هذه جو لي اقرا لو تكست النص. جو ريبون، جو ريبون اجيب بالجمع او لا نجيب، اجيب على او كيستيون، او كيستيون على الاسئله. سويفونت، سويفونت، وهنايا سويفونت جات مؤنثه، سويفونت لان اس سويفونت، سويفون بلا او اس يعني مذكره، هنا جات مؤنثه. دونك هذا هو السؤال اللي غادي نديرو. قال لك اسيدي كومبليتي لو تابلو سويفون. كومبليتي هي املاء، املاء، كومبليتي املاء يعني عمر لو تابلو يعني هذا التابلو سويفون، التابلو المقبل يعني هو هذا اللي كاين، التابلو اللي كاين. فوالا، اذا غادي نعمروه. اول حاجه تيتر دو تكست، تيتر دو تكست عنوان النص. تيتر عنوان النص. ما هو عنوان النص؟ اي نص عنده عنوان. فين كنلقاو العنوان؟ هو اللي كنلقاوه الفوق، هو هذا اللي كنلقاوه الفوق. اذا شنو هو العنوان؟ هو لونغا. اذا غادي نكتبو لونغا، لونغا. اذا هنايا في تيتر دو تكست غنكتبو لونغا tout simplement. Ouvrage d'où le texte est extrait. l'ouvrage، شنو هو l'ouvrage؟ l'ouvrage هو الكتاب، الكتاب. دو يعني من أين، من يعني لو تكست من النص. اكستري مقتطف، يعني الكتاب الذي اقتطف منه النص. النص هو مقتطف من واحد الكتاب. فين ممكن نلقاو الكتاب اللي اقتطف منه النص؟ إذا ها هو النص كامل، فين نلقاو الكتاب؟ دائما البلاصه اللي تقتطف منها اي نص، اي وثيقه، دائما هادشي غتلقاوه في، تلقاوه في التاريخ، تلقاوه في الجغرافيا، تقراوه في التربيه على المواطنات، تلقاوه في الاجتماع، في اس في تي، تلقاوه في الفيزيك، تلقاوه اي حاجه كتلقاو فيها مصدر النص. فين كتلقاوه؟ لتحت. ها هو ديما كتلقاو مصدر النص لتحت. هانتوما كيف ما كتشوفوا مصدر النص. اذا غنقراوه من هنا. نوفغو با alors n'ouvre pas alors. نوفغ يعني لا تفتح، اوفغي يعني افتح، نوفغ يعني هاد ان في الاول يعني النفي. نوفغ، نوفغ با لا تفتح، نوفغ با لا تفتح. الوغ، الوغ لي الوغ هو الغول، الغول يعني نوفغ با الوغ يعني لا تفتح للغول، فاصلة.
كونت دو زاير. كونت هي حكايات دو زاير يعني من الزائر، من زاير. زاير هي الكونغو الديمقراطية الحالية الموجودة في إفريقيا. إذا هذا هو الكتاب اللي تخدم منه هاد لو تكست. هذا هو الكتاب. حداها سي اي ال اف. سي اي ال اف. شنو هي سي اي ال اف؟ هو ليديتور. هو يعني ليديتور اللي خرج الكتاب، اللي طبعه ونشره وباعوا للناس وخرجوا باش يتباع للناس. داكوغ. اذا هذا هو ليديتور. كاينه واحد لاني 1982 1982 1982. 80 باللغه الفرنسيه هي 80. 80 هي 80. داكوغ. دونك هاد السنه هذه هي السنه اللي خرج فيها هاد الكتاب. السنه اللي خرج فيها هاد الكتاب. نوفغو با الوغ كونت دو زاير سي ال اف 1989. داكوغ. إذا ليديتور لوفراج أو لو تكست إكستري كيف ما قلنا هو هذا. نوفغو با الوغ كونت دو زاير، يعني تكتب هادشي كامل. نوفغو با كونت دو زاير. إذا هذا هو لوفراج أو لو تكست إكستري. داكوغ. شكون هو ليديتور؟ ليديتور هو الناشر الذي نشر، الذي طبع ونشر هاد النص، الكتاب اللي فيه النص. ماشي النص بالضبط ولكن الكتاب اللي فيه النص. اذا شكون هو؟ هو ما عرفناش بالضبط شكون. سي اي ال اف. سي اي ال اف. المهم غتكتب سي اي ال اف. داكوغ. تيب دو في ليديتور غتكتب سي اي ال اف. لو تيب دو تكست نورمالمون خصهم يقولوا لنا لاني دو ليديسيون. لاني دو ليديسيون غادي نقولوا لهم 1982. لاني سنة الصدور 1982. لكن ما قالوش لنا سنة الصدور. إذا يعني بون. type de texte. Ça veut dire quoi le type de texte؟ نوعية النص. لو تيب دو تكست. شنو هما لي تيب دو تكست اللي كاينين؟ لو تيب دو تكست عندنا لو تكست ناراتيف. لو تكست ناراتيف يعني التكست يعني الحكائي او اللي فيه الحكي. تكست ناراتيف اللي فيه لا ناراسيون. وكاين تكست بويتيك يعني التكست بويتيك بمعنى النص الشعري. الشعري. التكست ناراتيف بالعربيه يعني تنقولوا النصوص النثريه. نص نثري ولكن هنايا لا ناراسيون يعني حكائي اكثر من. المهم. وكاين لو تكست بويتيك يعني نص شعري، نص ادبي شعري. داكوغ. وكاين تكست ديسكريبتيف. وصفي كيدير الوصف. راك شفتوا في اللغه العربيه الوصف. اذا الوصف. ثم عندنا تكست ديالوغي. ديالوغي يعني تكست فيه ديالوغ، يعني لقاء فيه يعني واحد كيهضر والاخر تيرد عليه، يعني بحال ديالوغي. وكاين تكست ارغيمونتاتيف. تكست ارغيمونتاتيف يعني نص حجاجي فيه الحجج والبراهين، يعني تيبرهن على شي حاجه. حنا تنكونوا امام نص علمي غالبا وما الى ذلك من النصوص. اذا هذا النص هذا في نظركم لاش كينتمي؟ اش من تيب؟ كيل تيب دو تكست؟ سي ان تكست شنو فيه حكايه كيعاود لينا طرا مشى جا جلس ناض، هذاك قتل هذاك، الاخر تلاقى مع النمر، هذاك جا مشى. اذا هنا حكايه. سيتين يعني سيتين استوار. سيتين ناراسيون. سيتين ناراسيون. alors le texte est un texte narratif. اذا غتكتب تكست ناراتيف. هذا لو تيب دو تكست. لو جونغ دو تكست. جونغ دو تكست. شنو هما لي جونغ دو تكست؟ اذا عندنا لو جونغ دو تكست. عندنا مثلا ان تكست يعني سي لا فورم، يعني لا فورم دو تكست. هاد لو تكست سي دو كيل جونغ؟ يعني كيل جونغ هاد لو تكست هذا؟ سي ان كونت. كونت حكايه. سي ان كونت. كونت هي حكايه. هذه حجايه، يعني كيف ما تنقولوا حجايه باللغه الفرنسيه هي كونت، حكايه او حجايه. اذا لو جونغ سي ان كونت. لو تيب دو تكست اذا سي ان تكست ناراتيف حكائي. نص حكائي. جونغ حكايه. تقدر تكون حكايه، تقدر تكون قصه، تقدر تكون اوتوبيوغرافي. سافو دير كوا اوتوبيوغرافي؟ يعني اوتوبيوغرافي هي سيره ذاتيه.
يعني واحد الانسان كيعاود على راسو هو شنو طرا ليه. هذه اما الحكايه فتقدر تكون عمل الخيال. هذه طبعا حكايه خياليه، يعني ما كاينش حد كيهضر مع النمر، دونك حكايه خياليه. لكن ممكن شي حد يعاود حكايه خاصه به حقيقيه وقعت في الحقيقه، وبالتالي تيكون لو جونغ دو تكست هو تكست، يعني سي ان كونت qui est le personnage principal de l'histoire. إذن qui est le personnage principal de l'histoire. qui ما هو personnage شخصية. personnage هي الشخصية، principal الرئيسية، الشخصية الرئيسية de l'histoire للقصة أو للحكاية. l'histoire هو التاريخ، ولكن هنايا كتجيب بمعنى القصة أو الحكاية دو ليستواغ. هاد ليستواغ هادي اللي شفناها. إذن شكون هو الشخصية المحورية اللي كتدور حول الأحداث، اللي بدات به الأحداث وسالت به، بدات به الأحداث وسالت به. إذن هو الصياد، لو شاسور. إذن غتكتب لو شاسور لونغا. شنو سميتو؟ سميتو لونغا. حنا عارفين سميتو اللي هو لونغا. إذن هذا هو السؤال الثاني. نمشيو للسؤال الثالث. كومون s'appelait le chef du village. Comment s'appelait؟ comment يعني كيف أو ماذا أو ما هي s'appelait اسمه le chef، زعيم le chef du village يعني زعيم القبيلة. village قبيلة أو قرية أو زعيم القرية أو القبيلة، يعني زعيم القرية. ما هو اسمه؟ ها هو اسمه le chef كابي. شيف كابي. إذا هتكتبوا شيف كابي. إذن كشيف كابي. نمشيو للسؤال الرابع. السؤال الرابع. Quelle précision le texte nous donne-t-il sur le personnage principal? Quelle précision le texte nous donne-t-il sur le personnage principal? quelle يعني ما هي précision التدقيق. ما هو التدقيق؟ النص، لو تكست، النص ندون تعطينا النص. ما هو التدقيق الذي يعطينا النص حول الشخصية الرئيسية؟ لو بيرسوناج برينسيبال، الشخصية الرئيسية. دوني يعطي. شنو هذا اللي يعطي النص؟ دونك quelle précision le texte nous donne-t-il sur la personnage principal؟ ما هو يعني التدقيق، الحاجة الدقيقة اللي تعطينا على هذا البيرسوناج برينسيبال؟ أولا تعطينا أنه ان شاسور، ياك؟ ان شاسور رونومي مشهور. دونك رونومي، شاسور رونومي. إذا غادي نديرو هنايا شاسور رونومي. ما تقولش يكتبها لك لأن راه كاينة في النص، وحاولوا ديروا مجهود. راه باش تقدر تقرا وباش تقدر تستوعب الدروس ديالك خاصك دير مجهود. اما انك تاخذ مباشره راه هادشي لا ينصح به. كيل بريسيز. دونك فوالا جاوبنا على السؤال الرابع. السؤال الخامس. quels sont les lieux évoqués dans le texte؟ ما هم les lieux. شنو هما lieux؟ الاماكن. les lieux الاماكن. évoqué يعني مذكورة dans le texte، يعني اللي كتوقع فيهم الأحداث. évoqué بمعنى توقع فيهم الأحداث أو لا المذكورة أو لا المهم. يعني quels sont les lieux؟ شنو هما les lieux؟ إذا عندنا le premier lieu le village. إذا le village c'est un lieu يعني القرية. إذا غتكتبوا le village. ثاني lieu اللي دارت فيه الأحداث. شنو هو الlieu اللي دارت فيه الأحداث الآخر؟ هو يعني لا فوري تتلاقى به لونغا مع لو ليوبار النمر. لا فوري يعني الغابة. داكوغ. إذا الغابة. إذا عندنا لو فيلاج والغابة. داكوغ. شنو اخر عاوتاني المكان الآخر؟ يعني تقريبا كاين هذا الشيء هذا. كاين لو فيلاج الى فوري، وكاين عندنا لو كونساي دي زونسيان. لو كونساي دو زونسيان حتى هو مكان اللي اجتمعوا فيه باش يقرروا ان لونغا يولي هو الشيف دو فيلاج. اذا كاين عندنا ثلاثه ديال الاماكن فقط، ثلاثه الاماكن اللي هما لو فيلاج، لا فوري اي لو كونساي دي زونسيان.
دونك 3 lieux 3 lieux راه ممكن ديروا غير جوج، ديروها جوج، لا فوري اي لو فيلاج، حيت هذاك لو كونساي دي زونسيان يعني كاين في لو فيلاج، اون سي با واش كاين، المهم غالبا يكون في لو فيلاج. السؤال السادس، لو سيزيام كيستيون، à qui les gens du village réservaient-ils le même respect؟ à qui، لمن، à qui هي لمن، les gens يعني الناس du village، الناس ديال القرية، le village القرية، réservé يعني يحتفظون le même نفس الاحترام، يحتفظون بنفس الاحترام، الاحترام والتقدير والتقديس يعني المقصود هنا. إذا شكون هو يعني مذكورة هذه في الأول ديال لو تكست، يعني ها هي كما كتشوفوا في البداية ديال النص، يعني les gens voyaient au léopard le même respect qu'à leur chef de village. Le même respect كيف ما كتلاحظوا شفتوا le même respect au léopard le même respect. donc c'est le léopard اللي هو كيف ما قلنا الفهد أو النمر، le léopard. طبعا هناك فرق ما بين الفهد والنمر، انما بالنسبه لنا حنايا هذه سي ان كونت، دونك يعني ما كاينش اختلاف كبير بين، يعني كاين اختلاف طبعا بينهم في الاشكالهم وفي داكشي في التفاصيل ديالهم، لكن بالنسبه لنا حنايا دونك سي لا ميم شوز، ليوبار او تيغر سي لا ميم شوز. النمر هو لو تيغر، ليوبار هو الفهد، دونك نبقاو نقولوا ليوبار فهد. اذا لو ليوبار لي جون دو فيلاج ريزيرف لو ميم ريسبي au léopard. Idem, la réponse est léopard. Quel est l'événement qui a perturbé la vie du villageois? شنو هي villageois؟ كنا village هي القرية، villageois هما القرويون سكان القرية، سكان القرية هما لي villageois. إذا quel est l'événement؟ ما هو الحدث، l'événement الحدث qui a perturbé يعني روبل أو برزت أو ديرونجا أو قربل الحياة، لا في دي فيليجوا، الحياة ديال القرويين، حياة القرويين. إذا شنو هو ليفينمون؟ ها هو ليفينمون هو أن لو شيف دو فيلاج est devenu vieux. Le chef du village vieux est incapable d'assumer pleinement ses fonctions. D'accord? يعني ولا vieux. Le chef de village devenu vieux. Voilà, هذا هو الجواب. الجواب هو le chef de village devenu vieux. هذا السؤال السابع. إذا السؤال الثامن، la 8e question. Quelle arrivée à Longa dans la forêt؟ ماذا حصل arrivé يعني وقع أو حصل à Longa dans la forêt. arrivé هي وصل ولكن هنا بمعنى أنه ماذا حصل له. dans la forêt de quelle qualité a-t-il fait peur؟ يعني من ماذا خاف، يعني من اش خاف. peur يعني خاف، يعني شنو وقع لونغا في لافوري، ماذا حصل للونغا في الغابة. دونك ماذا حصل للونغا في الغابة كما لاحظنا هنا. un jour comme Longa venait de la forêt, il rencontra un léopard. Donc dans la forêt, Longa rencontra un léopard. Elle eut peur de léopard. Voilà. Donc Longa rencontra le léopard. De quelle qualité a-t-il fait peur؟ يعني il a peur de la léopard. Il a peur qu'il soit dévoré par le léopard. Il a peur d'être dévoré par le léopard. يعني خاف من أن الفهد يأكله. داكوغ. إذا هنا غنكونوا سالين الصفحة 7 وننتقل إلى الصفحة 8. تيست ديفالواسيون دياغنوستيك كيف ما قلنا. إذا تتمة ديال الأسئلة. 9. Quelle aide le léopard a-t-il apporté à Longa؟
quelle aide le léopard a-t-il apporté à Longa. يعني quelle aide ما هي المساعدة ما هي المساعدة aide يعني مساعدة لليوبار الفهد ما هي المساعدة لليوبار ما هي المساعدة النمر الفهد a-t-il apporté قدمها للونغا ما هي المساعدة التي قدمها الفهد للونغا هذا هو السؤال et pourquoi ولماذا إذا ما هي المساعدة التي قدمها الفهد للونغا المساعدة وهي أنه إلى يعني كيف ما شفتوا هنايا إلى ديفورا tous les prétendants au pouvoir إذن هذا هو الجواب ديفورا tous les prétendants au pouvoir كلا كاع هادوك يعني اللي مترشحين باش يوليو في بلاصة الشيف prétendant au pouvoir داكوغ إذن هذه هي المساعدة اللي قدم ليه كلا هادوك المتنافسين على السلطة بوركوا علاش ساعدوا بوركوا باسكو لونغا كانت يعطيه من لو جي بي كانت يعطيه من لو جي بي باسكو لونغا il donne au léopard du gibier يعني كان كيعطي الليوبار من لو جي بي ديالو داكوغ هذا تاسعا اذا عاشرا pourquoi le conseil des anciens a-t-il proclamé Longa chef de village pourquoi premièrement parce que ما بقاش المتنافسين يعني pas de كيف ما قلنا هنايا pas de prétendant au pouvoir بقى غير هو les jeunes donc pas de prétendant au pouvoir ainsi chasseur renommé Longa هو resté en vie pour l'accession au pouvoir car le peuple لأن le peuple هما les villageois aimait grâce à sa générosité كيف ما قلنا générosité et sa force donc grâce à sa générosité et sa force donc هنايا الجواب على السؤال هو pourquoi le conseil réclame pourquoi le conseil يعني لماذا يعني مجلس القدماء conseil مجلس les anciens قدماء مجلس بمعنى انهم يعني هذوك الناس الكبار اللي هذا كيجتمعوا مع بعضياتهم فهذا كيتسمى مجلس conseil tout simplement ياك conseil des anciens a-t-il proclamé يعني اعلن Longa chef du village parce qu'il n'y a pas de prétendant pour le pouvoir ما بقاوش الابناء ديالو و Longa était grâce à sa générosité Longa كان généreuse وكان fort يعني كان كريما وقويا générosité كريم fort قوي نمشيو للسؤال رقم 11 à quel personnage de texte les mots soulignés renvoie-t-il dans les phrases suivantes قال لك سيدي à quel يعني ما هو personnage شخصية de texte يعني على أي شخصية de texte للنص les mots soulignés الأسماء يعني souligné revient-il يعني ترجع لأي شخصية dans les phrases suivantes يعني في الجمل التالية mais le félin n'avait pas l'air belliqueux le félin شنو هو الفيلا قلنا الفيلا يعني القط الكبير اللي هو شنو هو اللي هو لو فيلان اللي هو الفهد يعني لو ليوبار هذه شرحناها ملي قرينا الجمله شرحناها بي le jour suivant le chasseur revient au même endroit le chasseur شكون هو لو chasseur هو لونغا هذه حتى هي باينه شرحناها شحال يعني قلناها في بلاصتها ils deviendront néanmoins de grandes amies elles يعني هم أصبحوا des grandes amies يعني أصدقاء بزاف إذن elles على ماذا تعود على le léopard et Longa بجوج léopard et Longa جوج حيت il كتعني جوج وكتر d'accord comment trouves-tu la fin de cette histoire Justifie ta réponse en 2 phrases. Comment كيف trouves-tu ترى أنت يعني أنت كتلميذ comment trouves-tu la fin de cette histoire كيف ترى أنت
نهاية هذه القصة. la fin de cette histoire. نهاية القصة. justifier ta réponse en 2 phrases. يعني كيفاش بانت لك النهاية ديال القصة. justifier يعني بين، يعني أو برهن أو يعني justifier يعني برهن أو يعني دافع عن رأيك. justifier ta réponse. réponse يعني جوابك بجملتين en 2 phrases. دونك فوالا. اشنو بان لكم في نهاية القصة؟ نهاية القصة لونغا ولا هو الشاف ديال القبيلة؟ كيفاش جاتكم القصة؟ ما رأيكم في القصة؟ هل هي قصة سعيدة لأن لونغا أصبح شاف دو فيلاج، أم هي قصة هل هي قصة سعيدة، يعني سعيدة لأن لونغا أصبح شاف دو فيلاج، أم هي قصة حزينة لأن الفهود أكلت أبناء الزعيم؟ يعني نتوما اختاروا إما غادي تقول c'est une fin heureuse، c'est une fin heureuse لا heureuse car Lunga est devenu le chef de village. Justifier ta réponse غتقول parce que Lunga est généreux et fort. يعني ممكن هذا جواب، ممكن. المهم هنايا اختاروا الجواب اللي يناسبكم نتوما، إذن هذا أولا. ننتقل إلى لا لونغ. La langue donne l'antonomie des mots suivants. Donne l'antonomie des mots suivants. إذن l'antonyme donne l'antonyme des mots suivants. l'antonyme شنو هو l'antonyme؟ هو الضد. في اللغة العربية تنقولوا الضد. l'antonyme الضد. عندنا شنو هي؟ اش فيها vieux شنو هي vieux هي شيخ أو مسن أو رجل كبير. vieux كبير أو قديم، كبير أو vieux. دونك شنو هي vieux؟ هي هي هذه هي قديم يعني شيخ. دونك لونتونومي ديالها يعني ضدها. ما هو ضدها؟ إذا ضدها ممكن يكون actuel حديث، أو ممكن يكون يعني jeune يعني شاب، أو enfant طفل. المهم هنايا في النص يعني فيو، إلا كان الفيو هو لو شيف دو فيلاج يعني ممكن يكون لونتونومي ديالو هو جون اللي هو لونغا سي ان جون. دونك فوالا. إذا لونتونومي دو فيو جون داكوغ. ديرو جون يعني شاب جي او يو ان او شاب فيو. دونك لونتونومي ديال انكابابل هذه سهلة. هذه انكابابل انكابابل يعني غير قادر انكابابل. وشنو هي قادر؟ كنحيدو كنحيدو اي ان تتولي كابابل. اذا انكابابل لونتونيم ديالها هي كابابل. هذه سهله. دونك هذه بي. ننتقل الى السي سويفون يعني بعده سويفون. إذا شنو تنقولوا سويفون؟ شنو العكس ديال سويفون؟ لونتونومي ديال سويفون يعني بريسيدون هي لونتونومي ديال لونتونيم ديال سويفون. لونغ هي طويل لونغ طويل. إذا لونتونوم ديالها هي كور يعني قصير. قصير. السؤال الثاني قال لك سيدي trouver 3 mots de la même famille que fonction. trouver 3 mots de la même famille que fonction. fonction بمعنى الوظيفة أو الوظيفية. إذن كيف ماذا يمكن أن نقول؟ fonction les mêmes familles يعني الجذور المرتبطة بكلمة fonction. إذن ممكن القول مثلا فونكسيونير. فونكسيونير يعني موظف. فونكسيون تتعني الوظيفة بشكل عام، ولكن فونكسيونير تتعني موظف عند الدولة. سيفدير فونكسيونير. أيضا فونكسيوني فيرب هو فعل. فونكسيوني سيفدير يعني وظيفة الشيء. يعني فونكسيوني واش خدام ولا ما خدامش، يعني يشتغل.
فونكسيوني يعني الاشتغال، يعني خدام ولا ما خدامش، فونكسيوني يعني فونكسيوني الاشتغال بشكل عام يعني. فوالا. ثم ممكن نقولوا فونكسيونيل. فونكسيونيل هي نفس المعنى يعني. فوالا، هادو ce sont trois mots. Indiquer la fonction grammaticale des mots soulignés dans les phrases suivantes. Il pourvoyait le village d'un gibier abondant et varié. Indiquer la fonction grammaticale des mots suivants. إذا أشنا هي لا فونكسيون غراماتيكال في الأول، يعني كيف ما شفتوا في السنة الفارطة. لا فونكسيون غراماتيكال هو لو رول، يعني الدور، لو رول il joue une mot dans un phrase. هو الدور اللي كتلعبو الكلمة في الجملة. يعني هو لو بغيتي تقولوا يعني الإعراب، هو الإعراب باللغة العربية هو الإعراب. دونك غادي نشوفوا هاد الجمل، هاد 5 الجمل، وغادي نشوفوا لو فونكسيون ديال الكلمة اللي مسطر عليها. إذن في الجملة الأولى le village c'est un complément d'objet direct. Donc alors la fonction grammaticale ديال le village, la première phrase, est un كيف ما قلنا complément d'objet direct. في الجملة الثانية sur son chemin يعني في طريقه. sur son chemin. شنو هي sur son chemin؟ شنو هي comme fonction grammaticale؟ c'est une complément essentiel de lieu. complément essentiel de lieu. de lieu يعني c'est un lieu. chemin يعني في طريقه. voilà. في الجملة الثانية عندنا le jour suivant. c'est un complément essentiel de temps. علاش؟ لأنه سبقت لو سوجي. شنو هو لو سوجي؟ هو لو chasseur. دونك يعني هي complément de temps. رابعا une longue lutte s'engage. يعني une langue يعني c'est un sujet. D'accord. La cinquième phrase, sa renommée débordait largement. C'est un attribut. Donc هذه الفونكسيون ديالها. Le chef de village était devenu vieux et incapable d'assumer pleinement ses fonctions. Réécrit cette phrase en remplaçant le groupe nominal sujet par il. Finalement, le groupe nominal sujet fait le jumla. Le chef de village était devenu vieux et incapable d'assumer pleinement ses fonctions. Le groupe nominal sujet ou le chef du village. إذا غادي نحيدو le chef du village وغادي نديرو il avec S, وغادي نديرو il était devenu vieux et incapable d'assumer pleinement ses fonctions. غادي رابعا. خامسا remplacer les mots soulignés dans les phrases suivantes par les pronoms personnels compléments qui convient. Donc غادي نرمبلاسيو les mots soulignés يعني الأسماء يعني المسطر عليها dans les phrases suivantes يعني في الجمل يعني المقبلة par les pronoms personnels. les pronoms personnels يعني les pronoms يعني les pronoms. شنو هما les pronoms؟ les pronoms هما je, tu, il, nous, vous, il avec S. donc هادو هما les pronoms. les pronoms compléments qui convient. donc les gens voyaient au léopard le même respect qu'à leur chef. يعني ممكن نقولوا les gens voyaient au lui le même respect qu'à leur chef. يعني au léopard نقدروا نعوضوها بالوي. voilà, d'accord.
il pourvoyait le village d'un gibier abondant et varié. Le village باش ممكن نرمبلاسيوها. إذا ممكن نعوضو le village بلور il leur pourvoyait un gibier abondant et varié. بالنسبة للثالثا le chasseur revient au même endroit. ممكن نعوضوها le chasseur y revient. Y revient. Voilà. إذا نمشيو لسادسا indiquer le temps auquel est conjugué le verbe de chacune des phrases suivantes. indiquer يعني بين أو وضح. le temps يعني الزمن auquel est conjugué يعني conjugaison ça veut dire التصريف المصرف le verbe هو الفعل de chacune des phrases suivantes يعني كل الجمل التالية. Il était une fois dans un village un chasseur du nom Longa. إذا شنو هو اللي غادي نحاولوا نصرفوه؟ il était à quel temps? C'est l'imparfait. il était. Le chef du village était حتى هو l'imparfait. Quelques jours après la mort du chef Capet, le conseil des enseignants se réunit. Donc, se réunit, ça veut dire, c'est un verbe, réunir fait le présent de l'indicatif. Donc, في البريزون. إذا الجملة الأخيرة il pria le chasseur de lui donner un peu de son gibier. إذا le pria فاش من إذا il pria في le passé simple. Le passé simple. Et pria est dans le passé simple. Donc voilà, كملنا هاد l'activité ديال la langue. بقات l'activité ديال production écrite. Les rencontres entre le chasseur Longa et le léopard se multipliaient et ils sont devenus des grands amis. Imaginez et écrit ainsi réplique un dialogue qui se déroule entre les deux personnages du texte. Donc كيف ما قلنا ان لونغا والتيكر والليوبار يعني لونغا والفهد ولاو اصدقاء وبداو كيتعاودوا. غنتخيلوا شنو كانوا كيعاودوا غنكتبوها. فوالا هادشي اللي خصكم ديروا يعني تخيلوا شنو كانوا كيعاودوا مع بعضياتهم ويعني وكتبوه. لونغا est devenu chef de village. لونغا أصبح devenu يعني أصبح chef de village يعني الشيف ديال الفيلاج. أونوي أديلين يعني من 8 ل 10 ديال السطورة écrit une suite convolable à cette histoire يعني كتب واحد يعني سويت تتمة هي تتمة convolable يعني معقولة convolable à cette histoire يعني كمل القصة من 8 دابا ولا شيف يعني من بعد شنو غادي يدير ملي غادي يولي شيف. فوالا إذن أتمنى أن هذا العرض هذا يكون مفيد. أتمنى أنه يكون مفيد وأشكركم على حسن تتبعكم وإلى عرض آخر.